Иисус молился. Но мне все кардин, могу пирать, кемана, гасикам. سہل سما کرجم تھوجم من زندگی مز گرجم مد کر مگر یہ مرن وقت واتم تم سات کے ترجم سہل سکنا رحمت شامل ام پتہ بیاکھ منزل ام پتہ بیاکھ پڑاو سہ گئی قبر یل دفن کرنم یار دوست انگ آشنا تم نیرن واپس حساب چھ کن سی زنس یم رب العالمین سند حکم پرچھن اگر یہ قبر من پرچھن والی یم مے کر زت تک پن دس گیری کیا ون اس مولوی صاحب دنیا سن کیرو منکرن ہند سن جواب نکیرو منکرن ہند سن جواب تھاون سن بیت قدم کولو قرار تھاون سن بیت قدم کولو فیسلٹی زمین معمولی گرم ہے تریش نیو سہے بالٹی نیو سہے گلاس نیو سہے ایسا سب تریش مگر انسان کوئی میلا تریش تریش ایسا مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوپر بیان انی فرقکم عن الحوض مسلمان یعنی امتیو باسو تو پرارن حوض کوثر اسپیٹ باسو تو انتظار حوض یستقر گزر تمیز دی پنی دستی مبارک تریش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یہ جماعت اس کے ذمہ سی سامن والدین کے ذمہ سی آمین یا رب العالمین شاید ان مولوی سب نے بھی جائے دبنا اسی کوثر مالکن قرن سعدا حوز کوثر مالکن قرن سعدا رب استارن سی محمد رسول اللہ اب
وچھن خیر